بسم الله الرحمن الرحيم. أما يتساءلون عن نبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا وجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا ليل لباسا وجعلنا نهارا معاشا وبنينا فوقكم سبا شدادا وجعلنا سراجا وحاجا. بآيات من القرآن الكريم تستقبل هذه السيدة يوم الجمعة ويقول الكافر يا ليتني كنت ترابا. صدق الله العظيم. بعد الصلاة تلتقي هذه العائلة الرومانية الأصل عند الجدة. بعد رومانيا، فرنسا وليبيا، قررت السيدة ماريا الاستقرار هنا بولاية ليمبيا وسط الجزائر. أنا جنسية رومانية، عشت في رومانيا منذ 22 سنة. بعدين عرفت بجوزي تاعي جزائري، هو كان اتيديان في لا يوغوسلافي، لا اكس يوغوسلافي. فوالا، ومن بعد زوجنا، ايوا، من بعد منذ عامين جيت. جينا في الجزائر، قعدنا عام في الجزائر، هذا في 1973. أيوة. بعدين رحنا ليبيا لطرابلس، عشنا منذ 10 سنين. دخلنا في الجزائر وين ولادي كملوا قرايه تاعهم. الورا توت سويت اون اني ابري ابري افوار انتري ان الجيري لي زاني 82 جافي ديبوزي اون دوموند ا لا بوليس لوكال دان لا فيل او اون ابيت اون ابيتي faire une demande pour la nationalité, chose que ça m'a été refusé sur le moment parce que je n'avais pas résidé assez sur le territoire algérien. Voilà. Et depuis, je n'ai plus fait cette démarche, malgré que je voudrais bien avoir la nationalité algérienne. Voilà. بعد أكثر من 20 سنة من إقامتها هنا، لم تعد ماريا بحاجة للجنسية الجزائرية، خاصة وأنها قد قدمت الطلب في سنوات الثمانينات وكان الرد بالرفض. Je suis rentré dans l'islam avant de connaître la langue arabe et l'écriture arabe. Donc c'était un peu difficile, mais mon désir il était plus grand que tout. Donc, après avoir rentré définitive en Algérie, les années 82, et je me suis appliquée davantage pour apprendre le Coran. Voilà, parce que je lisais uniquement en français. Et donc, mon but, c'était de l'apprendre et de faire la lecture en langue arabe. عكس الأم، الإبنة الرومانية أصرت على الحصول على جنسية الأب، فبعد تقديمها لطلب التجنس استطاعت بعد مقابلات عديدة الحصول عليها. السلام عليكم. ايه انا عندي جنسيه حاليا جزائريه، والاصل تاعي هي جنسيه رومانيه، وتحصلت على الجنسيه الجزائريه في 15 اكتوبر 2001، وفي عام 99 طلبت الجنسيه وقعدت مده حوالي عامين هكذاك باش عطاوها لي، وهذا سعدني جدا.
حسيت روحي باللي جزائرية الأصل، وراني مواطنة عادية كعندي كل الحقوق نتمتع بها في أي المجالات. هنا الجنسية الجزائرية ما يعطوها لكش بسهولة، لازم يديروا عليك بحث وتحقيق، يحقوا معاك باش يعرفوا واش كاين، وين كنتي وكيف، وما عندكش سوابق عادية معناتها، ومن بعد يقرروا باش يعطيوك الجنسية. الوثائق عندي نوليهم لكم كالجواز السفر والتجنس. يلا روحوا معايا. هذا جواز السفر الروماني الأصل، ومن بعد تحصلت على جواز السفر الجزائري، وهذه نسخة من مرسوم التجنس. الاسم تاعي كان شرناطوني يانا ديانا، ومن بعد حولت الاسم تاعي الى عبد بدليلة. على ميزون ما يجيش اليوم شبانس با ليتي لوطور non non plus oui je suis ah voilà écrit je ou je apostrophe à la place des points voilà c'est aujourd'hui que je pars voilà. اختارت هذه العائلة الرومانية الاستقرار هنا واستبدلت القرة العجوز بأصول الأب الجزائرية. tu as compris voilà. الفرنسيون، المصريون، الصينيون وحتى الأتراك، أسباب كثيرة جعلت الآلاف من الأجانب يقصدون الجزائر كبلد للاستقرار. المشرق العربي وحده يصدر للجزائر الآلاف من الرعايا بسبب تردي الأوضاع الأمنية ببعض بلدان الشرق الأوسط. وحسب المختصين فإن الأزمة الاقتصادية التي ضربت أوروبا وكذا أزمة الساحل زادتا من رفع عدد الأجانب هنا. الجزائر اليوم تستقبل على أراضيها حوالي 242 ألف أجنبي مقيم، من بينهم أكثر من 1530 شخص تقدم بطلب رسمي بالتجنس حسب مصادر إعلامية متفرقة. فهل تحصل كل هؤلاء على الجنسية؟ ثم كيف يحصل الأجنبي على الجنسية الجزائرية في وقت يوجد إجماع يكاد يكون عالميا على صعوبة نيل التجنس بالجزائرية؟ المكان اعتادت الروسيات والأوكرانيات المقيمات بالجزائر الالتقاء كل جمعة، معظمهن يقمن هنا منذ سنوات الثمانينيات، كلهن متزوجات من جزائريين. روزانا هي من بين 100 النسوة التي تقدمن بطلبات للتحصل على الجنسية الجزائرية لأكثر من مرة. هذه الروسية تقيم بالجزائر منذ 29 سنة. Je suis russe. J'ai habité ici 1985. Mon mari algérien. ملي جيت انا من لا روسي اني عايش ساكنه في هجود، ما بدلت بلاصه، ما روحتش حتى مو ماغي الي من هجود، ودرت دوسي بور ناسيوناليتي الجيريان جوسكا بريزون با دو ريبونس اوكون ريبونس. كي بداو يديرو من 2007 خرج اون لوا كون نقدروا نديرو نقدروا باش عندنا دوبل ناسيوناليتي. من 2007 بلوزي فاز سقسيتهم خاطرش عندنا في لابوليس باش نديرهم، هما قالوا لهم على بالهمش وين. ابخي سا رحت انايا اون 2010 درت افيك اون افوكات، هي درت دوسي كومبليتمون جاز لا جوستيس بليدا لا جوستيس هاجود كاع هذوك لي بابي عن دركا من 2011 راهي في المينيستري تاع لا جوستيس هنا اون في الجي جوسكا بريزون عندي با دو ريبونس اوكون ريبونس لا وي لا نو ويلو. وكي شاك فوا نسقسيها شاك فوا يقولوا با زونكور جو سي با بوركوا جوسكا بريزون جو سي با بوركوا. وانا راني عايشه هنايا من 85 اون جينيرال لي الجيريان كيف باش يديروا؟ يقولوا كيما نديروا نديروا لكم. اي با بوركوا لي الجيريان اللي عايشين في لا روسي عندهم 5 اون عايشوا في لا روسي عندهم ناسيوناليتي لي روس.
واش ما بروبليم باش لي فام روس اللي عايشين هنايا ما عندناش دروار عندنا ناسيوناليتي ماليش نقولوش 5 اون او ما 7 اون ما ابخي 7 اون تقدر تعطينا ناسيوناليتي جوسكا بريزون سي با ان سول بيرسون اللي راني هنايا كاين بوكو دو فام اللي عطينا لي دوسي وجوسكا بريزون ما كاينش اوكون ريبونس ما عندناش. الأوكرانية أيضا يعانين من المشكل نفسه. لاغويلا ترى أن التجنس هنا أمر ميؤوس منه. Je suis ukrainienne. J'habite ici depuis 1986, mariée à un Algérien. Voilà, nous avons deux enfants avec mon mari. J'ai déposé mon dossier de nationalité en 2001. Et plus, comment c'était passé? Je fais une demande manuscrite, oui, j'ai complété mon dossier, je ne me rappelle plus quel genre de papier je devais remplir. Et puis, quelques années plus tard, je crois que j'ai dû compléter encore certains papiers. Et depuis ce jour, je n'ai aucune réponse. Je passe régulièrement au ministère de la Justice pour me renseigner, oui. Et toujours négatif, la réponse est négative. Votre dossier en cours, difficile, ce qu'on m'a dit, justement au ministère de la Justice. C'est très difficile à avoir, je ne sais pas pourquoi. Je parlais tout à l'heure que je n'ai pas le droit d'acheter immobilier en Algérie. Donc je n'ai pas de droit, même pour la vôtre aussi. Et pourtant c'est devenu mon pays, j'habite ici plus. Plus d'années que dans mon pays. J'espère que le gouvernement pourra nous aider à résoudre ce problème que nous avons depuis des ans, des années. Valentina, رعية روسية أخرى مقيمة بالجزائر منذ 31 سنة، لكن هذه السنون لم تشفع لها، لم تحظى بشرف الحصول على جنسية زوجها الجزائري، برغم أنها أصبحت اليوم جدة لأحفاد جزائريين ولدوا عن بكرة أبيهم ببلادنا. J'ai déposé papier pour nationalité. Je n'ai pas habité cette époque ici, j'ai habité à Indefla. Je crois 1995. C'est la première fois que j'ai été convoquée à Mahkama. J'avais entretien avec le juge. Alors il m'a dit, je me rappelle très très bien, « Alors madame, vous êtes algérienne ». Depuis cela, on est déménagé. Je suis arrivée en Algérie, à Alger, capitale. 2005, quand il y avait... Parce qu'avant, il n'y avait pas de loi pour double nationalité. Alors, je me suis dit, ça fait rien, j'abandonne, je vais prendre la nationalité algérienne. Quand il y avait une loi pour double nationalité, j'ai complété mon dossier. J'ai complété, même j'ai été convoquée à un ministère de justice. D'après ça, rien. Et qu'est-ce qui. Vraiment, pourquoi j'ai besoin de nationalité? Je travaille. C'est le premier problème pour moi. Parce que permis de travail, vous savez, ça demande trop de papiers chaque 2 ans. Il faut courir, il faut payer, c'est pas facile. Deuxième chose, je voyage beaucoup. J'ai visité Tamanrasset, j'ai visité Djanet, j'ai visité Adrar. Et vous savez, c'est maintenant, pour étrangers, c'est pas facile. Ils ne donnent pas visa, parce qu'il y a à cause des problèmes de terrorisme. C'est pas facile d'avoir la police algérienne, c'est pas facile d'avoir la nationalité algérienne. معظم الروسية هنا حرموا من الجنسية الجزائرية، لكن ثقافتهن واندماجهن الاجتماعي يمنعان أيا كان بأن ينفي جزائريتهن حتى لو أبت الإدارة الجزائرية ذلك.